نبغي من الصباح صباح الخير يا ليون اللي غندي سلانا سريد فما طف ويسين نبغي من وسقيا دمس قند عبد العزيز انت غدا من هال ايدي الهان سمني في ثادي غليف نص ضعه مس عبد العزيز بدينا تنميت وصباح الخير فليك وتنميت من تسريت في العرضه. صباح الخير زول في الاوان. شكرا على تلبيت. مس قند عبد العزيز سكسي مزورو دوينا مكانان السراي ايدي كم اسلوي انتي كبار تلقاريكين وغليف نص نعام ذب غليف ذب قسقمو ان نين غلافن اسنين الحد اقعدان دوينا مكانان اسزمام من التريسيتي اميك اراديلي اسلحو اذ قس سيد قند مؤخرا في مجلس الوزراء رئيس الجمهوريه اعطى امر لوزير الصناعه باش يكون يعني هناك متابعه في يخص ملف تسيير الكهرباء، واش راح يكون في هذا الملف السيد قند عبد العزيز؟ بسم الله الرحمن الرحيم، نجدد هذه شكري لقناة الإذاعة الوطنية القناة الثانية على هذه الدعوة اللي تسمح لنا يعني باش نتواصلوا مع المستمعين مع المواطنين مع الصناعيين. شكون هذه المؤسسات السيد قند يعني المعنية بهذا؟ كل المؤسسات اللي تنتج مواد تدخل في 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 انتاج في نقل او توزيع الكهرباء بصفه عامه، يعني بنصنع الغاز بالشركه الجزائريه لانتاج التوربينات يعني واللي تتمكن من انتاج محطات كهربائيه الى شركات تنتج المواد بسيطه او اجهزه بسيطه تدخل في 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 في, في يعني في سلسله قيم الكهرباء بصفه عامه. انفيتي تو الموند اون ا اي ان ديالوغ فران ديريكت ريسبونسابل. اون انفيتي ايغالمون لا بنك دالجيري ان سارتان نومبر ديتابليسمون فينانسي لي زاسيورور لي ترانسبورتور. دونك سي ان بو بور ميتريزي لا شين دو فالور دو لا فيليير et aussi assurer la partie logistique, donc la chaîne logistique qui permettra à cette filière de s'épanouir. Donc on a étalé sur la table tous les problèmes, toutes les contraintes qui font que cette filière ne fonctionne pas aussi électriquement que ça doit l'être. Et donc on a recensé un certain nombre de problèmes et certainement des propositions de solutions. Et c'est ce qu'on va s'atteler à mettre en œuvre, Inch'Allah, au ministère de l'Industrie. Donc, cette décision donc, du Conseil des ministres, peut-être le président de la République, nous conforte un peu dans notre vision. Elle nous encourage également à aller de l'avant pour faire donc, de cette filière une filière modèle, une filière, je dirais, pédagogique pour les autres. On va droit sur la création donc, d'un cluster. Cluster électricité qui regroupera tous les acteurs et qui permettra donc à ces producteurs donc de différents AKB donc dans la filière de s'organiser entre eux et de s'entraider sur un peu les alias qui freinent l'élan de cette filière.